اڄ توهان ٻنهين مان جيڪو مون کي هڪ سوال جو صحيح جواب ڏيندو، ان کي مان هيء موبائل انعام طور ڏيندس. واهه! موبائل انعام ۾؟ پوء جلدي سوال ٻڌاء نه مان منٽ ۾ توکي جواب ٻڌايان. هن ڄٽ کي ڪهڙي خبر تون مون کان سوال پڇ ته مان توکي جلدي ۾ جلدي ۾ جواب ڏيان. سوال ٻنهين کان مان پڇان ٿو، پريشان نه ٿيو. هاڻ هوشياري ڪيو سوال اچي ٿو. سوال اهو ته مون کي ان شيء جو نالو ٻڌايو. سوال اهو ته ته مون کي ان شيء جو نالو ٻڌايو، ان شيء جو کڙڪو به هوندو آهي، ان شيء ۾ ڌپ به هوندي آهي پر اها شيء نظر ناهي ايندي. ڇا توهان کي ان شيء جي خبر آهي؟ جيڪو صحيح جواب ڏيندو يا موبائل مان ان کي ئي ڏيندس. مون کي يار ڳالهه سمجهه ۾ اچي ڪونه ٿي. کڙڪو به ٿئي ٿو، ڌپ به ٿئي ٿي، ڌماڪو به وڏو اٿس. آهي ڪهڙي شيء؟ يار مون کان اها ڳالهه زور آهي، مون کان نٿي اچي. وڏون ڊراڻون پون ته مون کي اچي ٿو هاڻ چپ ڪري ويهي رهو مان هن کان پڇان ڀائو توکي اچي ٿو نه جواب. ها ڀائو مون کي اچي ٿو. ها جلدي ۾ ٻڌاء. يار هي عجيب سوال آ ڌپ به اٿس وڏو کڙڪو به اٿس نظر به ڪا شي نٿي اچي بي يار ڀائو ها مون کي اچي ٿو. اچي ته پوء ٻڌاء نه ته توکي موبائل انعام ۾ ڏيان. ڀائو انهي شي جو نالو آ ٽٽو. اڙي ڪلهه تون منهنجي مسجد مان جمعي جي ڏينهن چوپل چوري ڪئي آ، هل ته مان توکي وڏيري ڏي وٺي هلان، وڏيرو پاڻ ئي فيصلو ڪندو. سائين مون توهان جي جتي ڪانه کنئي آ، توهان کي ڪنهن چيو آ ته مون توهان جي جتي کنئي آ؟ اڙي هل هل، مون کي سڄي خبر آهي، چور چوري ڪري ٻڌائيندو آ يا چوري ڪئي آ مون. هلو ڀلا هلون ٿا وڏيري ڏي، وڏيرو جيڪو فيصلو ڪري اهو مون کي قبول آ. وڏيرا، هن صاحب منهنجي چوپل چوري ڪئي آ، سو مون غريب سان يار انصاف ڪيو وڃي. اڙي ها هن جي تو جتي چورائي آ؟ جي ها صاحب مون هن جي جتي چورائي آ. ابا سڀ ڳالهيون ٻڌڻ کان پوء هاڻي وڏيري اهو فيصلو ڪيو آ ته تنهنجو مٿو ڪوڙيو ويندو ۽ سزا جي طور تنهنجو هاڻي جو هاڻي مٿو ڪوڙيو ويندو. وڏيرا مان جتيء جو هڪڙو پادر واپس ٿو ڪيان مهرباني ڪري منهنجي ٺوڙ نه ڪيو ون سائيڊ وار ٺهرايو. بابا الله جي نالي فقير کي ونڊ ڪراء فقير دعا ڪندئي. فقير بابا معاف ڪر ڪونهن هن وقت پئسا معاف ڪر. ابا تان معاف ڪرڻ وارا منهنجو آڱوٺو نه پٽن ها ته منهنجا ٻه ٽي بنگلا هجن آمريڪا ۾.